دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ انشاءاللہ خیر ہووے۔ ایویں دوست دے ناں تے غزل دے شعر ایویں ہک ݙو آپ کوں سݨیندا پیاں جو دوستیں دے ساہݨے پمدن نقصان چھوٹے چھوٹے، ڄݨوائے نہ کر اساکوں احسان چھوٹے چھوٹے۔ تیݙا قصور کینی، ست ماڑ دا خلل اے، بھوئیں واسطے تیکوں ݙسدن انسان چھوٹے چھوٹے، ڄݨوائے نہ کر اساکوں احسان چھوٹے چھوٹے۔ دوستیں دے ساہݨے پمدن نقصان چھوٹے چھوٹے۔ ٻیا شعر ݙیکھسو ہک جو ظالم زمانے دا اڄ، ظالم زمانے دا اڄ اپݨی پناہ دی خاطر کھیسے دے وچ رکھیندے قرآن چھوٹے چھوٹے، ڄݨوائے نہ کر اساکوں احسان چھوٹے چھوٹے، دوستیں دے ساہݨے پمدن نقصان چھوٹے چھوٹے۔ دوستو، میکوں کمنٹ اچ محبت نال ضرور ݙسیسو جی، اے غزل دے ݙو شعر تہاکوں کیویں لڳے۔ اگر شعر چنڳے لڳن تاں کمنٹ سوہݨے سوہݨے کریسو تے دعا کریسو تے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں ضرور کریسو۔ السلام علیکم۔